ڏٺي ڏينهن ٿيان، ڪو ڄاڻان ڪهڙا پرين. ڏس، مان توکي هيتري رقم ڏئي چڪي آهيان. اڃا به ٻڌاء ته توکي پئسا ڪيترا کپن؟ سوري بيبي سوري، مون کي پئسا نه، هاڻ تون مون کي واپس گهرجي. اهو ناممڪن آهي. ڏس، پل جي هيٺان جيڪي پاڻي گذري ويا، سو گذري ويا. درياء ڪڏهن ابتا ناهن وهندا. پر قسمت ماڻهن کي الائي ڪهڙا ڪهڙا کيل ڏيکاريندي آهي. هي دنيا ممڪنات جي ڌاڳن سان جڙيل آهي. ڏس، جيڪڏهن تنگ ڪرڻ تو مون کي بند نه ڪيو ته مان مجبور خان بهادر کي ٻڌائيندس. خان بهادر جا اهي نوري پر منهنجا ساريل آهن ۽ مون کي خبر آهي، شونا بيبي مون کي خبر آهي ته اهي ڪيتري اڏام اڏامي سگهن ٿا. آهي ته سهي. پر صحيح به ناهي. ڪالا، ڀورا، ڪالو، دنيا ڀلي هيڏي هوڏي ڇو نه ٿئي، پر مون کي يقين آ ته توهان منهنجي پت کي پاڻي ضرور ڏيندا آهيو. ڀوتار منهنجو سر کپيو ته نيزي تي رکي ڏيانو، ڀلي تلوار هلائي ڇڏيو، هي ڪالو ٻڻڪ به ڪونه پڇندو. باقي ڪنهن جي گهر تي ٽانڊو رکي عزتون ليلام ڪرڻ اهو ڪالو جي شان ۾ ناهي ڀوتار. ڪالو تون منهنجي ڳالهه کي سمجهين ڇو نٿو؟ ان ڇوريء کي هڪڙي رات جي راڻي بڻائڻ منهنجو ضد بڻجي چڪو آهي ۽ مان پنهنجي ضد کي پاڻي ضرور ڏيندس. ڀوتار بابا، هر واري توهان جو ضد پورو ڪيو آهي اسان، پوء وري ڪنڊا اسان کي ٿا ڪڍڻا پون. ها ڀوتار، ڇو ته اسان تنهنجي ڪري ماريا وينداسين. شابس ڪالو. اڙي جيڪڏهن تون ماريو وئين نه ته توکي مان بچائيندس. مان. معاف ڪجو ڀوتار سائين، مان ڇوري کي اغوا نٿو ڪري سگهان. باقي توهان ٻيو جيڪو به حڪم ڪندو منهنجي اکين تي هوندو. هائو ڀوتار، ان معاملي کان اسان کي پري رکو. ڀوتار توهان متان سمجهو ته اسان ڊڄون ٿا، پر اسان مجبور آهيون. اڙي. اڙي جيڪڏهن مجبور آهيو نه ته پوء بيٺا ڇو آهيو؟ هليا وڃو هتان، هليا وڃو. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.